الصلوٰۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ۔ جیڑھے دوست بزرگ پڑھدے رہندے ہو، میں نہ مل کے پڑھ گھنو، تہاݙا منہ میٹھا تھی ویسی۔ الصلوٰۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلیٰ آلک وصحبک یا سیدی یا حبیب اللہ۔ سب توں پہلے تمام دوست اور بزرگاں کوں السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ والسلام دے بابرکت محفل، غوث پاک دی محفل کافی دیر توں شروع ہے، سوہݨے انداز دے وچ علامہ صاحب ہوݨی وعظ فرمیندے پئے ہن، قبلہ میرے چاچا جی ہوݨی اپݨی حاضری پیش کریندے پئے ہن۔ تے اصل ہے دیوان توں بعد چاچا جی ہݨ ملدے پئے ہیں۔ آپ عمرے تے ڳئے ہن، میݙی مبارکبادی قبول کرن۔ اللہ آباد شاد رکھے۔ تساں سوہݨا سماعت فرمیندے ٻیٹھے ہو۔ جیڑھے محفل دے وچ چپ کیتی ٻیٹھے ہو، تہاݙا اپݨا مقدر، بابرکت محفل ہے۔ سیداں دا حکم، کرم نوازی کیتی نے، یاد فرمائے نے۔ واہ، کئی مرتبیاں اگر تہاکوں ذوق اجازت ݙیوے تے سبحان اللہ دے قبول سبحان۔ ساݙا سوہݨا اللہ ساݙے احسان کر چا، ساݙے دل دے پورے توں ارمان کر چا۔ ساݙی سئیݨ زہرا دی چادر دا صدقہ، مدینے دا ہک ݙینہہ تاں مہمان کر چا۔ ساݙی سئیݨ زہرا دی چادر دا صدقہ، مدینے دا ہک ݙینہہ تاں مہمان کر چا۔ او سہوݨ سونہہ کوں ݙیندا پئے، لا حزن جنوں کوں ݙیندا پئے۔ بکھ مرݨ دے ݙا دے ظفر آسیں، رب یار دے منہ کوں ݙیندا پئے۔ اساں اوں سوہݨے دا ذکر کرݨے، تیکوں کیتے تیݙا حق بݨدے توں سبحان اللہ۔ مولوی تساں سرکار دی ذات تے درود پاک پڑھو، میں آپ دی حاضری ݙینداں۔ ساݙا رب رحمان رحیم جو ہے، تے ہر ہک تے کرم کریندا پئے۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ خلافت۔ ساݙا رب رحمان رحیم جو ہے، ہر ہک تے کرم کریندا پئے۔ توڑ رہندے کیڑا پتھراں وچ، ویکھو رازق رزق گزرا پئے۔ اچھا، قبلہ سماعت فرماؤ۔ ساݙا رب رحمان رحیم جو ہے، ہر ہک تے کرم کریندا پئے۔ توڑے رہندے کیڑا پتھراں وچ، اوکوں رازق رزق بݨیندا پئے۔ کئی کھا کے رزقی او حرام کیتا، کوئی کھا الحمد الیندا پئے۔ ایں لائق جتھاں نادان ہاسے، رب یار دا صدقہ ݙیندا پئے۔ رب یار دا صدقہ، ایہو عقیدت، سبحان اللہ۔ رب یار دا صدقہ ݙیندا پئے۔ اے ہک شعر۔ حمد باری تعالیٰ سماعت فرماؤ۔ بݨدی ماکھی تیݙی، ساری راکھی تیݙی، سوجھلا وت دا، چندر تارے تیݙے، سارا شئیں تیݙا سئیں، سوہݨا سئیں کوڑ نئیں، سارے دھمل تیݙے، سارے نعرے تیݙے، بݨدی ماکھی تیݙی۔ کو ٻیٹھے ہو، سبحان اللہ کو ٻیٹھے ہو۔ اللہ پاک ارشاد لگا، شعر سماعت فرماؤ۔ دل نوازی دی نوبت کھڑی وڄدی اے۔ اللہ۔ بے نیازی سئیاں ہک تیکوں سݙدی اے۔ بے نیازی سئیاں ہک تیکوں سݙدی ہے۔ اے پیروں پکیاں تیݙا، پیروں پکیاں تیݙا، یکیاں یکیاں تیݙا، کون سوچ سڳدا ہے سئیاں بارے تیݙے، بݨدی ماکھی تیݙے۔ اوں کریم دا ذکر سݨ کے دل ذوق کرا پئے، ٻولو سبحان اللہ۔ قبلہ، حمد باری تعالیٰ دا آخری شعر، شعر بڑا سوہݨا ہے۔ ہاں، نہ کوئی شک مد دی حد، نہ کوئی حد دی ہے قد، نہ کوئی تیݙی حجت، نہ ہئی توں کہیں دی جد، نہ کوئی تیݙی حجت، نہ ہئی توں کہیں دی جد۔ اے مٹی دیاں مورتاں، اے مٹی دیاں مورتاں، سب تیݙیاں صورتاں، شاہپارے تیݙے، ماہپارے تیݙے، بݨدی ماکھی تیݙے، ساری راکھی تیݙے، سوجھلا وی تیݙا، چندر